ہیں سئیں، ایندا گراری سیٹ ختم ہے وے، جیڑھی وجہ توں ایکوں جلاب تے الٹی لڳی کھڑی ہے، مترݨ روک روک کے آندا پئے۔ بس میرا پتر، بس آ ڳئے ہسپتال، آ ڳئے، بس، بس۔ ڈاکٹر صاحب، بھڄ کے آؤ، بھڄ کے آؤ، بھرا میری طبیعت ݙاڈھی سیریس ہے، بھڄ کے آؤ ڈاکٹر صاحب۔ لالا آ ڳئے، آ ڳئے، بس، بس لالا آ ڳئے۔ ڈاکٹر صاحب، بھڄ کے آؤ، بھڄ کے آؤ، بھرا میرا وینا اتھے جو، بھڄ کے آؤ، بھڄ کے۔ کیا تھی ڳئے، کیا تھی ڳئے؟ آرام نال، کوئی سدھا کرو، سدھا کرو۔ جلدی کرو، چیک کرو۔ اوئے ہوئے۔ تیری۔ او تیری، ایندی تاں طبیعت کافی سیریس تھی ڳئی ہے۔ کاکا، میں ٹیکہ تاں پیا لیندا، لیکن اتھاں سامان پورا کائنی وے۔ بندہ مر ڳیا، میݙی ذمہ واری کائنا ہوسے وے۔ تے کتھاں ہے سامان پورا؟ اے ہے سرکاری ہسپتال، لہذا میݙی ہے پرائیویٹ ہسپتال نال، اتھائیں گھن ڄلو۔ فٹ کر کے بندے کوں بھیڄیساں، ایندی جیڑھی حالت ہے، ایندی ساری انجڑی ختم تھئی پئی ہے وے۔ اتھاں سامان کائنی پورا؟ اے ماری سڳدے وے۔ ہݨ کیا صلاح ہے؟ ڄلوں اݙے، پیسے تاں ہن کائنا۔ ہاں، ڄلوں، ڄلوں، نہیں تھا کہ پیشہ کن جان بچاؤ میری۔ ڈاکٹر صاحب۔ جی سئیں، کیا سوچے وے ول؟ پورے گھن ویندے وے؟ جی ڄلو، تہاݙی پرائیویٹ کلینک تے گھن ڄلدے ہیں۔ تیاری کرو، اٹھو، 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 چا ڄلو۔ جی دوستو، یہ رہی اپنی کلینک پرائیویٹ۔ سرکاری میں بھی ہم ہوتے ہیں، لیکن کبھی کبھار جو اچھا مریض آتا ہے، جیڑھا چنڳا ہوندے، اوکوں ایݙے دبی آنے ہیں۔ آؤ، زیارت کراؤں تہاکوں ہسپتال اپݨی پرائیویٹ دی۔ آؤ جی، اندر دا ماحول تہاکوں ݙکھاؤں۔ اے ساݙی خوبصورت جھئیں، پیاری جھئیں کلینک ہے، زیارت کراؤ کلینک دی۔ اے مریض صاحب پن، فون چلائی پن، ساݙا ہݨ ہک نواں مریض آندا پئے۔ با، اے آ ڳئی اوندی کلینک، اے ݙیکھ، آ ڳئے، ٹینشن نہ گھن۔ سم، سم میرا پتر، سم، سم۔ ٻلہاؤ، ٻلہاؤ، ایکوں سٹو، میں آیا، 2 منٹ۔ اے بے وقوفا، ایݙو ہٹ، ایݙو ہٹ، اے کیا کر سٹے وی؟ میں تیکوں آکھے جلدی جلدی جوان کوں چا کے ڄل، گھنٹے بعد آندا پئے، زیادہ مسئلہ بݨ ڳیا تاں ول۔ چا تاں آئے، اتوں توں گھن آئے، ساکوں پہلے میری تمیز نال ٻول، ڈاکٹر تساں گھن آئے وے۔ اتھاں آ کے میرے کول سامان پورا کائنی سرکاری۔ میری ڳالھ سݨ، اتھاں تمیز نال ڳالھ کر، میری دکان ہے، سرکاری گھر کائنی تہاݙا، نہ تاں ݙو سٹ کے کڈھ چھوڑیساں ٻاہر۔ ایکوں کوئی تھی ڳیا تاں میں تیکوں ڈھکوا کھڑیساں۔ تمیز نال۔ او تیری۔ چلو، چلو، میں ایندا کوئی حل کڈھیناں۔ 1 گھنٹے بعد آئے وے ول اتھاں تڑیاں ݙیندے ٻیٹھے وے، دماغ خراب نہ کرو زیادہ، نہ تاں کڈھ چھوڑیساں وے۔ چلو، ݙیکھو، ݙیکھو، ایندی طبیعت ٹھیک ہے یا؟ او جعلی ڈاکٹر سنڄا، جلدی کر یار، پتہ نہیں کیجھاں ڈاکٹر توں یار، جلدی کر۔ او تیری۔ اللہ اکبر۔ کیا تھی ڳئے؟ ایندا کارپیٹر خراب تھیا پئے، تہوں کچرا ݙیندا پئے، اے چھوٹا پیشاب تہوں روک روک کے آندا پئے۔ انشاءاللہ اے فٹ تھی ویسی، بوتل لینے ہیں، زندگی موت اللہ دے ہتھ اچ ہے۔ او تیکوں ڈاکٹر کہیں بݨائے؟ گھتے امید ہے کہ چاٹ بھوندا وے تے کارپیٹر موٹر سائیکل چونے یا بندے چونے۔ انہیں کوں کیا پتہ، میکوں کسے دا پتہ ہی نہیں لڳدا، میں تاں ایویں جعلی ڈاکٹر ہاں۔ انشاءاللہ بوتل ٹھکیندے پئے ہیں، بندہ تہاݙا یس۔ اے اتھوں تھا کڈھ ہے، کوئی تھی ڳیا تاں ولا اپݨا شو ݙیکھی، پولیس توں فون کریساں۔ فٹ، فٹ کر کے چھوڑیسوں۔ لا بوتل ایݙو ول۔ سر، بوتل پیا لیندے، امید کافی ہے کہ تہاݙا بندہ مر ویسی۔ اوئے، کیا آہدا پئے؟ بچ ویسی، بچ ویسی۔ اگر نہ بچا تاں 30,000 گھنساں، بچ ڳیا تاں 50,000 گھنساں۔ اللہ کولوں کونا تھکیاں دے، جلدی کرو، میں مرݨ والا ہاں وے۔ جی، جی، بس اے بوتل لیندے پئے ہیں جوان کوں۔ اے ہݨے، ہݨے تہاکوں یس کر ݙیوں تے تساں فکر ہی نہ کرو۔ ہولے، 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 لتاں پکڑ، لتاں پکڑ۔ آخری ساہ ہے تاں او ہلدا پئے۔ کیا؟ اے انشاءاللہ اے ہݨے فٹ۔ پھر سدھے کرو، او گھن آؤ۔ تھگڑی مگڑی ٻدھو۔ اللہ، بوتل تاں چلدی پئی ہے، اللہ بہتری کرے، باقی تساں دعا کرو۔ اے ساݙے ہتھ کشا کہیں نہیں ہوندا، دعا اچ سارا کجھ۔ میں 1 منٹ فون کر گھناں۔ ہیلو، 1122۔ ہاں، داج والو، ساݙی کلینک تے ہک مریض آیا پئے۔ کوشش کرا گݙی تیل نہ مکݨ ݙیوائے، ریڈی رہوائے، میں فون کرینا۔ ہے آخری کنارے پاݨی۔ ٹھیک ہے، ٹھیک۔ ہیلو۔ ہاں ملیر، کتھاں ہے؟ او ملیر، بھڄ آؤ۔ میکوں گھن چلو۔ میری دکان تے ہک مریض ہے تے او ہن خطری پاڑ ݙرائی ٻیٹھن، مرینن میکوں، بھڄ آؤ۔ اے کینوں فون کریندا پیا میں؟ اے ساݙی گھر دی ڳالھ ہئی۔ کیندی گھر دی ڳالھ؟ اللہ بہتری کرے، جوان تہاݙا فٹ تھی ویسی، بوتل لڳ ڳئی ہے، اللہ خیر کرے۔ وݙی مک ڳئی ہے۔ بہو، بہو۔ اے دار لئی ہے۔ کھانا۔ ہک منٹ، بوتل، بوتل، بوتل۔ مریض۔ اے اٹھی آئے، اے اٹھی آئے، اٹھی آئے، شکر تے الحمدللہ۔ جیندا ہے۔ ابا، ایکوں گھن ونڄو، ایکوں چا ونڄو ٻئے پاسے، اتھاں جگہ کائنی ایندی۔ اٹھو، اٹھو، اٹھو۔ شکر تے الحمدللہ، اللہ بچا گھدے۔ گھن ونڄو۔ السلام علیکم دوستو، ویڈیو تساں ݙیکھ گھدی ہوسی۔ سرکاری ہسپتال دے وچ جتنے ڈاکٹر ٻیٹھن، بھاویں ہک ٻیٹھے یا ہزاراں وچ ٻیٹھن، انہیں ساریاں دیاں پرائیویٹ کلینکاں ہن۔ جیڑھے سرکاری دے وچ کوئی اساں جیہے غریب بندے پہنچ ونڄن تاں بالکل ہتھ لیسن، ٻیلی کوں چا ونڄو اتھوں۔ چھٹی ݙے چھوڑن، مطلب نہیں رکھدے، یا رکھدے ہی ہن تاں بس ہک ادھا ٹیکہ لایا، جان چھوڑی۔ لہذا انہاں دی لالچ ایہا ہے کہ ساݙی پرائیویٹ، ڄلسن اتھاں، اساں انہاں کولوں پیسے گھنسوں، انہاں دا علاج کریسوں، انہاں کوں صحیح کریسوں۔ کوشش کرن جیڑھے وی ساݙے غریب دوست ݙیہدے پن ویڈیو، سرکاری دے وچ یا تہاݙی جیڑھا بندہ عزت نہ کرے، ہک موبائل تے ویڈیو بݨاؤ، شارٹ جہیں ویڈیو بݨاؤ تے اونکوں میڈیا تے سٹ ݙیو، ݙیکھو اوں ڈاکٹر نال کیا تھیندے۔ کوشش کرن سارے ڈاکٹر، ہک پیشہ ہے ساݙا، اے ہک حکمت سنت طریقہ ہے، اینکوں صحیح معنی استعمال کیتا ونڄے۔ جعلی ڈاکٹر بݨ ویندن، جیڑھے ݙو چار پڑھ کے اپݨیاں کلینکاں کھول ٻاہندن، کشا دا پتہ نہیں ہوندا، بندے مار ٻاہندن، ول آہدن او اساں کیا کر ٻیٹھے ہیں۔ زندگی موت اللہ دے ہتھ اچ ہے، لیکن جیڑھے وݙے وݙے ڈاکٹر ہن، انہاں کوں چاہیدا ہے کہ پرائیویٹ کوں بند کر کے سرکاری ٹائم ݙیون۔ حکومت انہاں کوں پیسہ ݙیندی ہے، اوہو پیسہ صحیح سمجھن اور او حلال وی انہاں تے اوہو ہے۔ اے جیڑھے پرائیویٹ کھولی ٻیٹھن نا، اے حرام ہے انہاں دے اتے پیسہ ساݙی نظر اچ۔ کوشش کرن سارے ڈاکٹر جیڑھے سرکاری اچ ڈپٹی ہوندی ہے، اتھاں ایمانداری ڈپٹی نبھاون۔ اے ویڈیو دا مقصد ایہو ہئی۔ ویڈیو اچھی لڳے تاں چینل کوں سبسکرائب کرو، بیل آئیکن دباؤ تاکہ ہر روز تہاکوں ساݙی نویں ویڈیو مل سڳے۔